يا رب ارحمنا برحمتك يا أرحم الراحمين، برحمتك يا أرحم الراحمين. يا رب يا رب خلي الفردوس، اجعل أبويا في الفردوس الأعلى يا الله مع النبيين والصديقين يا الله. اللهم اجعل أبي في الفردوس الأعلى الله. اللهم خفف عنا يا الله، اللهم خفف عنا يا الله. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين، اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم احفظنا في الأرض ويوم العرض، في الأرض ويوم الأرض العرض عليك. اللهم احمنا يا الله، اللهم الله. اللهم بعد عنا الشيطان وأعوانهم يا الله، اللهم بعد عنا الشيطان وأعوانهم يا الله. اللهم ارحمنا برحمتك يا الله، ارحمنا برحمتك يا الله. اللهم ارحمنا برحمتك يا الله. اللهم احفظنا يا الله. اللهم ابعد عنا الشيطان وأعوانهم.